حفتا چوی مگو روژ هاتی اینکی دنیای هنک آخرتن. حفتا چوی ملسر روژ هاتی دنیای خبر دا. مگو پیلانکا با شکم، پیلانکا با عقل، خواندن به تجارت به زواج به اداره دولت به آخرت دا ببرن سال هاتی دا اچوره پیشیت حسابی بکن. ایرو امی بحث حیات هاتی او آخرت بکن نه روژ دنیای. روژ دنیا حفتا چوی از یقین دکم بشکلی خوش باش آنی زمان و انشاءالله که ما گوداری کرده ملوی گوره پیلانه کش خورا چکن پیلانه دنیاوی لی پیلانه آخرتی از هرم حضور خداتی هر حضور خدا و از چه جواب خدای خوب بدم چه آلیکاری آمد که اما دوی دا فکرن لی یقین بکن حساب آخرت ان حساب زوره و نصیحتش بون آخرتش ان نصیحت زور اوه دنیا گلک رحته تدکاریش لای خرابیجیش کچا خرابیجی کچا من هر مدرسه باش بخوینه جهاتی به گاوا کو ام بیجن قرکتر و پوغان تباش بم تی ببین انسان که مازن اشته سوال که یا بوت چه وازانی از بم یکی مازن تی بیجی بنه و جیران مجی خوان کچای بو دکتر لای بو مهندس بو تشتکی هوا هنه البرچ هوا هنه یا جی عالی زواج دا تی بیجی بنه بشخص کی باش را چمر چجن بزوجه لو را بنه فلان جیرانه ما کچاوان یا جی لای وام یکی خراب را زوجی خیرش خون ندیتن حضور وانتنه بنه تو که هم بکی مالتا جی خراب به لیت بیکی باش و عقل را بزوجی تیجی وکا فلان جیرانه ما جیانه که باش بکوه دست وان حیاتا خوشه بنه کیف خوشن دل وان حتی بختوارن مسعودن کیف وان جیه تدکاری مثالا بدی تدکاریش دولت را پیلانه که بجی ای دولت بنه فلان دولت اف پروگرام آنه چه کرن ایرو پره وانزیده بیه جبون مدرسه و خواندن که بجن پرورده تربیه وی پیلانه چه کرن ایرو خواندای وانزیده نه او قصا انسان وانه جهاتی و زیرک درکتنه تدکاری مثالا بدی فقط ان اوی زحمت اوی آخیرته تجیکی را بجی بنه کت کافر هری حضور خداتی هری جهنمه دکارش ترا بیجه چند حب چونه جهنمی تا چند کسادیتیه تدکاری فوتراف آن پیش مبکی ویدئو کی پیش مبکی کس کی جهنمی بچه عوی خدیتیه والله من ندیتیه یا جیت بیجه بنه ایمانت هبت هری جنت خود جنت بدته ایوار آوازمان خودرش که بیجه چند حب چونه جنته کی حوریا دیتیه کی خوارنا جنت دیتیه کی وان قصرا دیتیه من ندیتیه ام نچونه بی وقت خبردانت فره ناکه دلیلم جوابم عقل مجمرات بیچه گلو انسانا دوی دنیا ده هنک تشتنت بچعب نورمال نادینی ولكن تکنولوژی پیش داد چیت دینی آخرت چی بلکی هینکی تشت هبن ام ایرو نکارن بلکی صبح رو تشکی چی بو آخرت دید چاو کم چند دکتر ام بیشن جاد نخواشن دوی کاس از خوینه تا تحلیل بکم تدی خوینه تحلیل که خوینه کاسورم تشتکی ناف دا نادینن ولكن دكتور دم تماشا كرد خوينا تدا في ميكروب هي وفي بكتيريا هي وفيها هي يجي خوينا تافيا كيما وفيا زياده فيتامين تاف كيما او فيتامين زياده كا فيتامين والله من نديت كاد كدن شعب ندياره يعني بفي شكل امتكان جوارا بيجن فقط اموارج مسلمان خرابي تشتي بيجن افي امام خدي انينه به پیغمبر انينه به کتاب خدي انينه خدي بيجه اخرت حقه آمنا معانی امور ایجاد تشتی خودش مراد بجه او آخرت و گوتی آخرت حقه تدی مثلا خراب بجن ارکان ایمان شرط ایمان شش حبن ایمان بخوده ملائکت اب کتاب داوید بجو آخرته ایمان به آخرته او حیات هاتیه دوی حیات هانه دا چش مرا لازمه آدوی دا اینکه بفکرن گلو جماعته دوی دنیای داجی قانون هنه هنک دولت پریوان دولت که در باس و چی دولت آدی پریوان در باس نابه تش دولت که هر دولت که اشترا پاسپورت لازمه پشت پاسپورت ویزا که اشترا لازمه پشت وی بلیت تا تاره لازمه کار به هری وری بلیت تا تنبه ویزا تا تنبه پاسپورت تا تنبه تنکاری هری هذا تپره آنی تا ویزا سان تا بلیت آنی ولكن تچولو پریت اتنا تاری اوتل که العربه کی سیاره حیات دنیا بنه درصد دمج بونه آخرت چه لازمه ایمان بخواد گلو جماعته عمل صالح کد آخرت دا فایده داته پشتی که آخرت دست خود دا خود قانونش مراد بجد به قانون من ابد آخرت دا دیو باوه تالی کاریت ناکه جنات ناکه زاروکت ناکه پریت فایده نادته دا آخرت دا ایمانت تنبه عمل صالح کار و خبات تای باش تنبن
وانا فایده نادن تا روز قیامت تو قد نکاری تشتکی بکی. مثلا في دنيا بريت هبت شي عربك دستيني مالك دستيني بريت هي تتغاري بستيني او بريت بترى ناي اخرتي كنت بيجي ربي والله فاس بريت دم جنات دستيني دتا قاتك دايرك شقك غرفك بريت تن او برر درباس نابه تشتك بريم درباس نابه يا ربي چه درباس به يوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سليم خدا بجا او روجاكم مال وزارو برنادنته قلبك باك معنوي إيمانه معنوي عمل صالحة معنوي تشتيك خديجي حس كريه توانا كريه فايدة دن انت إيروش قاب بفكرن أتشد كمجبوني آخرتي أوج مرة مهمة قالوا جماعتي روجي دنياي هر خلاص تبن 100 سال جيو الحياة بميني ونروكي بمرن فقط بشتي بمرنهاني چه فايدة داتا حسابي يبكن پرد داتا پرش خاب خراب ببن اللي پره نابن مثلا قواكو يك جوا بمرة خدي عمري ودريش كي أزوا بشهم أم وبشون أم جورا كيج ناكم بيه جورا بي جورا ونهارن جلك يسفي أم الواد لفين وخلاص هاد شنو آخرته أم قرش كي برج ناكل كفنه و جيبا كفنه بريكا وانجتنا تنا في تشتهانه تشتكي وندكارن بخرا ببن أوجي أم نكارن بدنوا تشتكي بشعب نايدي تم بدست نايقرتن إيمانا ويا عمل صالحة راضيبونا خديا جنة خديا أنجح في شكل بنسيب أبياناشي وندكارن الحياة الدنيا شخرا بكن بريكم بمرن أفانا الآخرة فايدة دنوا آگهدار فيابن بزانمش آخرة ورا تشد چه برا شك وشبهة دلي ودا قتنبه مرن حقه خدای انسان مری جاره کادی ساخت که اب خدای مغزن که هر تشتی کاری بکه آخرت جاره کادی مساخت که و هو اهون علیه خدای دبیجه ساخت کرنا قیامت دهار حتی جمرا جو خدای را تفوه که هفن للگورا عقلمه دوباره ساخت کرن دهار حتی خدای را حاشش خدای را جوه که هفن للگورا عقلمه خدای دبیجه خدای مساخت بکه چه فایده دوه حساب یوشخاب کن گلو جماعتی یوشخا زیده توب بکن چندیک ام الحياتنا فرصت و شانس ما هي چندی ام دکارن لمیش بکن توبه بکن صدقه بدن خیره بکن ورن ایمان عمل صالح بکن روش هبه ابیات دسته بعد شهیدی لو ما آیت قدی رب عالمت بجهد جهنمت هنم برچعب انسان و جیء یومئذ بجهنم رجع قیامت جهنم واتی برچعب انسان يتذكر الانسان بيت عقل انسان او متشكر وان له ذكرى خدت بجهد تی بیراوی لی فایده ناده چو در باس بو ایدی هاده برا انا روی بین هاده برا در باس بو چو رویا کو فرصت ها تهبو تفید تشتهانه نکر جدبه یقولو یا لیتنی قدمتو لی حیاتی خوزیم تشتکی جبونه بی حیات هانه بکرا خوزی ولكن تنکر رب العالم دو جاوی وقتی وساز عذابکی ددم کس کی وکا خواده نکار عذاب دوه مگوداری نکر قالو جماعت ارچیکو نفس هم بچته ام خودی شانسن چاوه مودبته گرتن شانس و امکان مهنه خوشبی آخرتا کو چارتنه خوشبی را حاضر بکن روسپی هران حضور خوده او روسپی بناهنه فایده دوه رب العالم بجه بکه و جنت آمن لگاوه قریه مرش به عمل متنه بن خودش من را راضی به ای بجه آدم بکه بی جهنم هانه و بئس المصير اچقدشکی خرابشی اف انتظاراتت که رب العالم عقل و فکرك بدا مم حساب آخرت اخو بكن روس بي هرن حضور خداي خو ان شاء الله بإيمان بمرن وبإيماج صاح ببنجارك دي هرن حضور رب خو أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق اللهم صل وسلم على رسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية عن شداد بن أوس رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله صدق رسول الله فيما قال رواه الإمام حاكم في المستدرك شارع برودر بروفاتن سير سمارتا بيرشونر دي سون باسر بوساي او تنكر بودم مداغن دي سير ياسقال دو اسقال قوتي الله عز وجل ياسقال لاغا من بلان فور آخرة إيكا فور دنيا دار فلينكا بيرشونر من دي سومار إيكا فلينك
فو عربي في كانسي البروفات أبو تلسي الأحمق أو الجاهل أو الأحمق دي سمار إيكا فلينك وفي كانسي بونوش دوم دي سوم سياد أوكي يا فيل هاس خليو ردن يا فيل ما تنكر إيكا بو دوم مداغن دي أر غالا بيرشونر و دي أر إيكا فلينك أو دي سكال ميستا إن شاء الله بيسكا بري فلينك بيرشون سوم تنكر بو دوم مداغن إن شاء الله و لاغر فورس بلان فور اوغوت الجنة إن شاء الله قالوا بسلمان پیغمبر حديث قوية پر مشهورة دبيب عاقل او کسی کل نفس خو خدي درته حساب پشت مرنت که دبي يعني از بيانا خوازم نفسان بلي از ناكم لو را خدي حسناك لأحمق وجاهل او کسی کل دو نفس خود مشن نفس وان جوارات بيت شوي تشتهانت كن قد حساب آخرت اخناكن اواناش کسی جاهل و نزانن إن شاء الله من نجاهل ونظام بن أم بعقل وزانا وجير وزيرك بن حساب آخرت خبكم بلانا خويا جيان الغورا آخرتك ومرن جنة إن شاء الله رب العالمين جيانك بإمام كنسيب مرنك السليمان بكنسيب رجع قيامات جيب مروس فيه بحزور أخو اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب دعوات اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم اجعلنا من الكيسين والعقلاء الذين يحفظون أنفسهم ويعملون للآخرة ولا تجعلنا من العاجزين الذين يتبعون نفسهم وهواهم ويتمنون على الله اللهم لا تجعلنا منهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقم الصلاة